ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے سیتاروڈ میں خبر دیندا ہوں تے سندھی ادبی سنگت شاخ سیتاروڈ جے ہفتیوار دستوری گڏجاڻي نظم جی خوبصورت شاعر غریب گل سیتائي جی صدارت ہیٹ تھی گزری ہے جے جی کاروائی شاخ جے سیکرٹری سلمان سومرو ہلائی گڏجاڻي میں سلیمان سومرو غریب گل آکاش پنجے نکول تخلیقن اصلاح لائے پیش کیو جے تے شریک دوستن خوب رائے دینا گڏجاڻي جے آخر میں انن میڈیا سان گالائیندے چے ہے تے سندھ صوبے سان وفا جو ماتلی ماں وارو سلوک آخر کیسی تائیں جاری رہندو سندھ دشمنی کدے صدارتی حکم نامے تحت ڈنگی بھنڈار سودو سندھ جا مرنی بیٹ وفاق حوالے کیا تھا ونجن کدے ذوالفقار آباد بحریہ ٹاؤن جڑو سندھ دشمن رتھاؤں جوڑیوں تھی ونجن کدے وری برمی بنگالی تا کدے افغانن کے سندھ میں آنے آباد کرائے سندھن کے اقلیتن میں تبدیل کرن جو سازشوں سٹے رہن ہانے تازو ہی سندھ سان تعلق رکھندڑ وفاقی وزیر جی حمایت سان سندھ جی ملکیت زوری وفاق جی جانائے بنگال کے دین جی برمان جاری کیا پیا ونجن جن جی سخت لفظن میں نندا کجے تھی انن ودیق چے تے اڑی حالت میں سندھ جی شاعرن ادیبن کے ایک قدم اگتے ودی پنجو کردار ادا کرنو پندو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com